السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بريباراسيون او كونكور، هذا جي ديجا بروبوسي في التليجرام. اون باس ديريكتومون على كاستيون 6. كالكولي لا ليميت لوسكو اكس تان فير بلس لانفيني، اكس على بويسونس 2021 بلس 3 اكس بلس 1 سور اكس على بويسونس 2021 بلس اكس بلس 3 لو تو على بويسونس 1 سور اكس. دونك كومون فا فار؟ بروميير شوز هذه غادي نحولوها اون سي. دونك رابيل كالكو سوا اكس بوزيتيف supérieur strictement à 0, exponentielle ln du x est égal à exactement x. On va utiliser ça. D'abord, qui va dire on va calculer ln, on va mettre l'exponentielle, ça va être sur l'adresse. D'abord, on proche x, il est proche de plus l'infini, donc cette quantité il est strictement positive. De même, cette quantité-là, il est strictement positive. Elle est très si elle est l'infini, supérieur strictement à 0. دونك هادي بوزيتيف هادي بوزيتيف هادي بوزيتيف، دونك ما عندناش مشكل. دابا واش غادي نديرو؟ اون x اكس على بويسونس 2021 بلس 3 اكس بلس 1 سور اكس على بويسونس 2021 بلس اكس بلس 3 لوتو على بويسونس 1 سور اكس كتساوي لنا هي اكسبونونسيال ابليكي 1 سور اكس ملتيبليي باغ ln de cette quantité-là, x à la puissance 2021 plus 3x plus 1 sur x à la puissance 2021 plus x plus 3. Mais tu vois, j'ai rien fait. C'est-à-dire que je te rappelle. D'abord, je vais dire, on va calculer la limite de la quantité. On va mettre l'exponentielle, mais l'exponentielle est continue sur R. On a la limite lorsque x tend vers plus l'infini. نتحد la quantité هادي 1 sur x ln de x à la puissance 2021 plus 3x plus 1 sur x à la puissance 2021 plus x plus 3. غادي نمسح هاد الجزء هذا باش يقدنا المساحة. اوكي، دونك هاد la quantité est égale. Est égal à exactement, c'est la limite lorsque x tend vers plus l'infini, de 1 sur x, ln de quoi? Ln, tu l'as dit, ln de 1, x à la puissance 2021, plus x, plus 3, plus 2x, moins 2. C'est la quantité sur la quantité, c'est sur la quantité, c'est la quantité, c'est la 2x, ok, moins 2. Juge. Ok, sur cette quantité-là, x à la puissance 2021 plus x plus 3. J'ai rien fait. Ok, de la quantité, lorsque la limite lorsque x tend vers plus l'infini, de la quantité, je vais te dire ou là, je vais directement c'est 1. C'est 1 ln de 1, c'est 0. Ou là, automatiquement, je vais te dire. Donc, automatiquement, cette quantité-là, c'est. C'est 1, ln de 1. Ou 1 sur plus l'infini, c'est 0. C'est 1 exactement, c'est 0 fois 0 qui est égal à 0. Ok? Donc automatiquement, on dit, est-ce que tu as un mot bas? Donc, c'est 0. Donc, la limite lorsque x tend vers plus l'infini, de quoi? De x à la puissance 2021 plus x. 3x plus 1 sur x à la puissance 2021 plus x plus 3 à la puissance 1 sur x est égal à exponentielle 0. Or, exponentielle 0, c'est 1. Donc, la quantité, je vais dire que c'est exactement B. On dirait que c'est exactement B. On dirait que c'est exactement B. Après, on passe directement à la question Q7. On passe directement à la question Q7, la limite lorsque x tend vers 0, sigma de k est égal à 1 jusqu'à n, x à la puissance k, ln de k, automatiquement cette quantité-là est égale à combien? C'est exactement, est égal la limite lorsque x tend vers 0 plus, de quoi? Exponentielle ln de x multiplié par ln de sigma k est égal à 1 jusqu'à n xk.
D'abord, la quantité, la limite, lorsque x tend vers 0, l'exponentielle est continue, l'exponentielle de la limite. Lorsque x tend vers 0 plus de ln de x fois ln de quoi? De sigma k est égal à 1 jusqu'à 1 de xk. D'abord, هذه شحال كتساوي لك؟ كتساوي لك هذه لا ليميت سي ليميت ازيال سي موان لانفيني. دو ميم هذه سي موان لانفيني لان لا ليميت لوسك اكس تون فيغ زيرو بلس تاع هاد لا كونتيتي سي لا ليميت لوسك اكس تون تي تون فيغ زيرو بلس دو تي افيك تي سي سيغما. دونك هذه موان لانفيني وهذه موان لانفيني تولك بلس لانفيني اكسبونونسيال بلس لانفيني تعطيك سي اكسبونونسيال كيلكو جوز لانفيني سي اكزاكتومون سي بلس لانفيني. اوكي okay. Donc la bonne réponse ici c'est exactement c'est c. Donc c'est derrière cocher. Donc c'est ça. Après on passe à la question qui 8. Qui 8 ou chaque égout. Qui 8 attends là. W1 soit elle appartient à une étoile. W1 est égal à exactement c'est l'intégrale de 0 à pi sur 2. Sinus à la puissance n x dx. Quelle est la relation de récurrence entre wn plus 1 et wn moins 1? Donc, il y a une relation soit n appartient à n étoile. Ok. Donc, il y a une relation. Première chose, on a une relation. On a wn plus 1 qui se voit. شحال كتساوي هي لانتيغرال 0 بير جوج سينوس على بيسونس ان بلس 1 دو اكس دي دي اكس. اوكي دابا هاد لانتيغرال معروف سي لانتيغرال دو واليس الانسان اللي بغا يزيد يتعمق فيه من بعد. دونك هادي شحال كتساوي لك غادي نديرو اون انتيغراسيون بار بارتي توجور هنايا في لانتيغرال دو واليس انتيغراسيون بار بارتي لاتاكم شي بيسونس على بيسونس 1 على بيسونس 3 على بيسونس 4 ديما عقلوا على لانتيغراسيون بار بارتي. هادي واحد لاستيس خصكم تعقلوا عليها وتعرفوا ديما فلا بوغ انتيغري اون بويسونس دو سينوس ديما هرب فو بوغ ان سوبيريور او تيغال ا 3. اوكي بلا ما دير لينياريزاسيون تخطيط مباشره مر مباشره لانتيغراسيون بار بارتي. دابا هادي شحال كتساوي شوف معايا 0 بي سور 2 غادي نعمل سينوس او كاري اكس عندنا ان سوبيريور تيغال ا غتبقى لي شحال سينوس ان موانزا دي اكس دي دي اكس. دابا كتلاحظ معايا جوج زائد ان ناقص واحد تجمع لي بويسونس كتعطيك هي ان بلس ان. اوكي مباشره هادي غادي نحولوها عندك سينوس كاري بلس كوسينوس كاري تيغال ا اش غتولي لك هادي سي لانتيغرال صفر بي على جوج واحد ناقص كوسينوس كاري دو اكس فاكتور دو سينوس على بويسونس ان موانزا دو x دي دي x. دابا ما درت والو غادي نمسح هذا الجزء هذا. دابا هذه شحال كتساوي غادي ندير الجداء كتساوي لك هي لانتيغرال صفر بي على جوج نتاعنا سينوس على بيسونس ان موانزا دي x دي دي x ما درت والو ناقص لانتيغرال صفر بي على جوج كوسينوس او كاري دي x سينوس على بيسونس ان موانزا دي اكس دي دي اكس. فوق نديرها لتحت ما قدنيش لاسباس. دابا شوف معايا هادي واش هي هادي سي دوبل في ان موانزا نكتبوها دوبل في ان موانزا موا لانتيغرال من زيرو بي على جوج. دابا شوف معايا هادي هادي واش هي هي غادي نديرو اون انتيغراسيون بار بارتي سي كوسينوس اكس ملتيبليي par cosinus x fois sinus n moins 1 dx dx. ما درتش والو ما درتش والو حد الان مازال ما درتش والو ما درتش حتى انتغراسيون بار بارتي. هادي شحال كتساوي دونك دبل في ان بلس 1 كتساوي دبل في ان موانز 1 موان لانتيغرال صفر بي على جوج. وشوف معايا المشتقة نتاع من هادي سي اكزاكتومون المشتقة نتاع سينوس اكس دو تو على بيسونس ان. هادي سي اكزاكتومون سينوس اكس على بيسونس ان بخيم ولكن
خصنا نقسم على ماذا؟ نقسم على ان، ما ننساش الان. فاش كوس اكس، لان المشتقه نتاع هذه هي ان، مشتقه نتاع السينيس سي كوسينيس فوا سينوس على بيسونس ان موان زا، مع الان تمشي تقالك هاد لا كونتيتي هذا، هذه يعني هي هذا. يبقى لي شحال كوس نكتبو؟ كوس دو اكس تي دي اكس. دابا سهلت عليا لانتيغراسيون بار بارتي. دابا لانتيغراسيون بار بارتي واش غادي نحط؟ نحطو اي دو اكس كتساوي شحال؟ هي كوس اكس، و في دو اكس كتساوي هي سينوس ا لا بيسونس ان اكس سوغ ان بخيم. اوكي، سو كي امبليك اي بخيم دو اكس شحال كتساوي؟ كتساوي المشتقة تاع الكوس هي موان موان سين دو اكس. اوكي، والمشتقة والاصلية تاع في، يعني في دو اكس هادي سي في بريم دو اكس، و في دو اكس سي اكزاكتومون سينوس ان دو اكس سوغ ان. عقلتو معايا؟ دابا هادي شحال تساوي لك؟ دبليو ان بلس ا كتساوي هي دبليو ان موان زا موان كوا اي فوا في، يعني موان دونك هنايا لان هادي داخل عليها موان معملة، يعني سي اكزاكتومون سي كوس اكس سينوس ا لا بيسونس ان اكس سوغ ان لي بور اونتر زيرو اي بي سوغ دو. اوكي، موان كوا دونك هادي فهادي تعطيك موان، ياك هادي دير موان فهادي، دونك الموان مع الموان تعطيك بلوس في الم، ياك الموان مع الموان تاع لانتيغرال، موان لانتيغرال تعطيك بلوس في الموان تعطيك موان. تابع معايا، زيرو بي على جوج شحال تعطيك؟ سينوس على بيسونس ان بلوس ان دو اكس سوغ ان دي دي اكس. ما تغلطوش معانا. دابا هادي كتحط هنا بي سير دو تعطيك زيرو، كتعوض بالصفر تعطيك هادي زيرو، يعني كلشي زيرو. دونك اوتوماتيكمون شحال يبقى لك؟ كتساوي دبل في ان شوفي افاسي سا اي بلاتي معاك وركز معايا مزيان. دابا هادي سي زيرو، يبقى لي موا هاد لانتيغرال دو زيرو ا بي سير دو سينوس ا لا بويسونس ان بلوس ان دي اكس سوغ ان دي دي اكس. دابا واش هي هادي؟ الا خرجنا الان سير ان لان نو ديبون با دو اكس على برا، هاد لا كونتيتي شحال؟ هي دوبل في ان بلوس ان، دونك اوتوماتيكمون ايكيفالون كو دوبل في ان بلوس ان كتساوي لك هي دوبل في ان موان زان موان دوبل في ان بلوس ان سوغ ان. دابا سهلة عندي القضية، غادي نجيب هذه للطرف الآخر مباشرة، يكافئ أن مدى دبليو في إن بلس أن بلس دبليو في إن بلس أن سوغ إن إتيكالا إكزاكتومون دبليو في إن موان زان، نوحدو المقام نعملو بدبليو في، دونك إن بلس أن سوغ إن دبليو في إن بلس أن كتساوي دبليو في إن موان زان. سو كي ايكيفالون بصح هاد الجزء هذا دبل في ان بلس ا كتساوي لك هي ماذا؟ هي ان على ان بلس ا دبل في ان موان زا. نشوفو اللي صحيحه عندنا. دابا عطاوك ا بي سي، دونك شكون اللي صحيحه هنايا؟ هي ال ا ونكوشيو عليها. دونك سريعا دابا نمرو مباشرة نعقلو على هادشي مزيان، يقد يطيح لكم في الكونكور إما في لانسا ولا لا ميدسين ولا لانسا. دابا نمشيو لكيناف، حطينا لا فونكسيون اف دو اكس ديفيني باغ ال ان دو ا موا اكس، هادي تحطت باك سيونس مات في الرطراباج 2021. دابا عاد قالك عطيني ليكواسيون دو لا طونجونت، ليكواسيون دو لا طونجونت تي de la fonction réciproque. دابا كي غادي نديرو؟ كاين اللي غادي يمشي اف موان زان كدا منا نحسبوها لان هادي ساهلة. دونك اف دو ايكغيك ايتيكالا اكزاكتومون اكس ايكيفالون ال ان دو ا موان ايكغيك ايتيكالا اكس ايكيفالون دخل اكسبونسيال ا موان ايكغيك ايتيكالا اكسبونسيال اكس ايكيفالون كو ايكغيك ايتيكالا ا موان اكسبونسيال اكس. دابا ليكواسيون دو لا طونجونت في موان دو باينه، سو كي ايكيفالون كو ي ليكواسيون دو لا طونجونت شتا هي؟ دابا واش عندنا اف موان زان دو اكس شحال كتساوي؟ هادي اف موان زان
que x. D'abord, automatiquement, f moins 1 de x, ça va faire f moins 1, c'est quoi? C'est bien plus fort. F moins 1 de x, c'est 1 moins exponentielle x. D'abord, automatiquement, on va faire un peu. Ça n'a pas de حساب معادلة tangente. Donc, tangente, l'équation de y, il y a f moins 1 prime appliqué. On a vrai quel point? Moins 2, facteur de x moins 2, plus f moins 1 de moins 2. Automatiquement, nous avons dit f moins 1 prime de x, c'est exactement quoi? C'est moins exponentiel x. Le moins 2, c'est moins exponentiel moins 2. Facteur de x moins 2 plus f moins 1 de moins 2, il y a 1 moins exponentiel moins 2. Nous avons dit que nous avons dit que nous avons dit donc automatiquement, nous avons dit que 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 nous avons ماذا ناقص واحد على او او كاري دابا نضرب في او او كاري الاطراف كامله مباشره واش تعطيني او او كاري في ايغريك اوكي تساوي ناقص اكس زائد جوج زائد او او كاري ناقص واحد ونجيب اكس للطرف الاخر ونشوف المعادلات اللي عطاونا شوفوا المعادلات اللي عطاونا دونك هنا تعطيك شحال او او كاري اي زائد اكس اوكي هنايا تساوي جوج ناقص واحد هي واحد تقالك او او كاري زائد واحد اذا المعادله نتاع الطونجونت هي هذه دونك المعادله اللي عطاونا هي ا هي اللي صحيحه دونك غادي نجيو ل ا ونكوشيو عليها كنولي نذكر اللي ما عندوش لي بروف اللي حطيتو راه كاين في التليجرام جروب تاع التليجرام انا ديت تحت واحد الفيديو الاخر فيديو اللي حطيتو ما قبل هذا الفيديو اللي غادي نحطو راه كاين تما الجروب تاع التليجرام وغادي نولي نحط شي حاجه تتعلق اكثر بلانسا ولانسا مباشره نمروا الى كي 10 السؤال الاخير دونك هنايا كي 10 كي 10 اذا مباشره عندك اف دو اكس شحال كتساوي كتساوي القيمه المطلقه لx مربع ناقص 2x عامل لي ln x وكاري موان ز دونك مباشرة هنايا نشوفو مجموعة التعريف نتاعها إذا هنايا f دو x شحال كتساوي هي اكسبونونسيال ln دو x وكاري موان ز مضروب في ln القيمة المطلقة ل x وكاري ناقص 2 x دابا سهلة هادي نعرفو الشرط نتاعها تكون أكبر قطعة من الصفر وهادي تخالف الصفر إذا t دو f شحال كتساوي هي مجموعة الأعداد التي تنتمي إلى r بحيث f دو x تنتمي إلى r هذه كنتو شفتوها بزاف مع الإحراف مباشرة هي مجموعة الأعداد تنتمي إلى r بحيث هذه خصها تخالف الصفر x وكاري ناقص جوج x تخالف الصفر a وماذا x وكاري موانزا سيبيريور ستريكتومون أزيرو غادي نشوفو هنايا دونك هنايا تشوفو هذه فوقاش تساوي الصفر نيجاسيون تاعها ناقص 2 اكس تساوي الصفر يكافي اكس يساوي الصفر او اكس يساوي 2 اذا لا درنا نيجاسيون تاع هذه العباره تكافي ماذا تكافي اكس وكاري ناقص 2 اكس تخالف الصفر يكافئنا في هذه العباره هذه اكس تخالف الصفر و اكس تخالف 2 نمشيو لهذه اكس وكاري اكبر ناقص 1 اكبر قطعه من الصفر يكافي اكس أكبر إكس كاري أكبر قطعا من واحد يكافي هذي كنتو شتوها إكس كاري أكبر من ألفا إذا إكس أكبر من ألفا أو إكس أصغر قطعا من ناقص ألفا إذا إكس أكبر قطعا من واحد أو إكس أصغر قطعا من ناقص واحد إذا غادي نجمعو هاد الشروط كاملة في التالي واش تتولي لنا دي دو إف تقد ترسم مستقيم مدرج ويبان لك مباشرة أنا غادي تولي مجموعة التعريف إذا هنايا المجال ناقص ما لا نهاية ناقص واحد داخل اتحاد ماذا المجال ماذا واكس اكبر من واحد اذا فوقاش غادي يكون اكس اكبر من واحد ضروري اكس يكون اكبر من واحد يعني ما داخلش الصفر يعني الصفر محيدين يعني من واحد جوج واش داخله ولا لا ما داخلاش اتحاد ماذا اثنان زائد ما لا نهايه ونشوفوا
المجالات اللي عندنا بطبيعة الحال غادي يخرج لنا المجال ا هنايا، اذا ا ونقشيو عليها هذه هي مجموعة التعريف الصحيحة وشفتها الطريقة. شكرا على المتابعة، اتمنى لكم التوفيق ان شاء الله في مباريات الطب والهندسة بجميع تخصصاتها. شكرا على المتابعة.